بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا من يرتد منكم عن دينه فسوف يأتي الله بقوم يحبهم ويحبونه أذلة على المؤمنين أعزة على الكافرين يجاهدون في سبيل الله ولا يخافون لومة لائم ذلك فضل الله يؤتيه من يشاء والله واسع عليم. يا أيها الذين آمنوا، اے وہ لوگو جو ایمان لے آئے، من يرتد منكم، جو شخص مرتد ہو گیا تم میں سے، عن دينه، اپنے دین سے، فسوف يأتي الله، عنقریب لائے گا اللہ تبارک و تعالیٰ، بقوم، ایسی قوم، يحبهم، جو محبت کرے گا، اللہ تعالیٰ محبت کرے گا ان سے، ويحبونه، اور وہ اللہ تبارک و تعالیٰ سے محبت کریں گے۔ أذلة على المؤمنين، نرم دل ہوں گے ایمان والوں پر، أعزة على الكافرين، اور سخت ہوں گے کافروں کے اوپر۔ يجاهدون في سبيل الله، جو جہاد کرتے ہیں اللہ کے راستے کے اندر، لا يخافون لومة لائم، اور وہ نہیں ڈرتے کسی کی ملامت سے۔ ذلك فضل الله، یہ اللہ تعالیٰ کا فضل ہے، يؤتيه من يشاء، دیتا ہے جس سے چاہتا ہے۔ والله واسع عليم، اللہ تبارک و تعالیٰ کی ذات وسیع ہے، جاننے والی ہے۔ پچھوں اللہ تبارک و تعالیٰ نے ارشاد فرمایا ہے کہ اے ایمان والو، لا تتخذوا اليهود والنصارى، تے یہود تے نصارے نال اپݨا تعلق نہ رکھے، دوست نہ رکھے۔ ول اللہ سئیں فرمایا کہ جنہیں دے دل دے اندر بیماری ہے، کیا مطلب بیماری کا؟ جنہیں دل دے اندر منافقت ہے، اگر او لوگ ایمان وی گھن آمدن، کلمہ وی پڑھدن، نمازاں وی پڑھدن، لیکن دل دے اندر منافقت رکھی ودن، او انہیں دے نال تعلق رکھیندن، کافریں دے نال، دوستیں دے نال، ہیں وجہ توں کہ ساݙی کئی ضرورت پوری کر ݙیسن، ساکوں قرضہ ݙے ݙیسن، ساݙی مدد کر گھنسن، امداد کر گھنسن، تے اے منافقت ہے۔ اللہ تبارک و تعالیٰ دے جیڑھے احکام ہن واضح اور صاف ہن۔ تو اڄ دی آیات اللہ تبارک و تعالیٰ ارشاد فرمیندے پن، يا أيها الذين آمنوا، اے ایمان والو، من يرتد منكم عن دينه، کہ تساں ایمان گھن آوے، منافق لوگ ہن، ظاہری طور تے کلمہ پڑھدے نی، اگر تساں دین کول پھر ویسو، مرتد تھی ویسو، میرے دین کوں چھوڑ ݙیسو، تو میری شان دے اندر کوئی کمی کائنا آمسے، میری شان دے اندر کوئی کمی کائنا آسے۔ اگر پوری دنیا ایمان گھن آوے تو اللہ تعالیٰ دی شان کائنا ودھسے۔ اگر پوری دنیا کافر تھی ونڄے، کوئی اللہ کوں منݨ والا نہ ہووے تو اللہ دی شان دے اندر کوئی کمی نہیں آوݨی۔ اے ایمان لیندے پیسے، اساں اپݨے فائدے واسطے لیندے پیسے کہ اساں جہنم کول بچ ویسوں، جنت تے چلے ویسوں۔ اگر اساں کفر اختیار کرسوں، ایمان کائنا گھنسوں، ساݙا اپݨے واسطے نقصان ہے، اللہ تبارک و تعالیٰ نقصان کائنی، اساں اپݨی آخرت برباد کریسوں، دنیاوی آخرت برباد کریسوں۔ اللہ تعالیٰ فرمیندے پن، فسوف يأتي الله بقوم يحبهم ويحبونه۔ تساں مرتد تھی ویسو، تساں دین کول پھر ویسو، میرے دین دی خدمت کائنا کریسو، میں ایہو جہی قوم پیدا کر ݙیساں جو میرے دین دی خدمت وی کریسی اور میں انہیں نال محبت وی کریساں اور میرے نال وی محبت کریسن۔ میرے اندر طاقت اور ہمت ہے، میں قدرت رکھیناں۔ تساں اگر دین کائنا گھن امسو، ایمان کائنا گھن امسو، ایمان تہاݙا محتاج کائنی، میں ایہو جہی قوم والا پیدا کریساں چا، جیڑھی ایمان وی گھن امسے، میں انہیں نال محبت وی کریساں اور میرے نال محبت وی کریسن۔ أذلة على المؤمنين، آپس دے اندر جیڑھے مومن ہوسن، ایمان والے ہوسن، مسلمان ہوسن، نرم دل ہوسن۔ أعزة على الكافرين، کافریں دے خلاف سخت ہوسن، آپس دے اندر ہکو ہوسن، کافریں دے خلاف ہوسن۔ ݙیکھو اللہ تبارک و تعالیٰ مومنیں دی کیا شان بیان کیتے کہ مومن مسلمان دی شان اے ہے کہ آپس دے اندر ہک ہوون، آپس دے اندر لڑائی جھڳڑے نہ ہوون، آپس دے اندر کیا ہوون؟ ہک ہوون۔ أعزة على الكافرين، کافریں دے خلاف ہوون، کافریں دے ڈٹے ہوون، کافریں دے مقابلے دے اندر ہکو ہوون۔ اللہ تبارک و تعالیٰ ݙیکھ لو، ایں دور دے اندر جیڑھے امریکہ ہے، برطانیہ ہے، اے مسلمانوں کوں، اسلام کوں ختم کرݨ دی کوشش کریندے پن، لیکن ݙیکھ گھنو ہنائیں دے ملک دے اندر ایمان، مسلمان ودھدے پن، مسلمان ودھدے پن۔ اگر اساں اپݨے ایمان کوں، اپݨے عقیدے کوں، اپݨے اعمال کوں قرآن اور سنت دے مطابق کر گھنوں اور اپݨی ظاہری شکل و صورت اللہ دے فرمان دے مطابق، آپ صلی اللہ علیہ وسلم دے فرمان دے مطابق کر گھنو تو پوری دنیا دے اندر دین پھیل ویسے۔ اے سارے اپݨے کمزوریاں ہن جنہیں وجہ توں دین نہیں پھیلدا پیا۔ اساں اپݨے دین دے اندر کمی کیتی ودے سے، اساں اپݨی شکل و صورت اللہ کے فرمان دے مطابق، آپ صلی اللہ علیہ وسلم دے فرمان دے مطابق نہیں سے کریندے پئے۔ وگرنہ اللہ تبارک و تعالیٰ دا فرمان ہے، واللہ متم نورہ ولو کرہ الکافرون۔ اللہ تبارک و تعالیٰ اپݨے نور کوں، اپݨی توحید کوں، اپݨے ایمان کوں پوری دنیا تے چمکا ݙیسے، اگر ولو کرہ الکافرون، اگر کافر ناپسند سمجھے، کافر نہ چاہن کہ دین نہ پھیلے، لیکن اللہ تبارک و تعالیٰ دین اپݨے کوں پھیلا تے رہسن۔ یجاہدون فی سبیل اللہ ولا یخافون لومۃ لائم۔ جیڑھے لوگ اللہ تبارک و تعالیٰ دے رستے دے اندر جہاد کرن، جیڑھے لوگ اللہ تعالیٰ دے رستے دے اندر جہاد کرن، مجاہد ہن، اگر کوئی انہیں کوں ملامت کرے نے کہ اے دہشت گرد لوگ ہن، اے ٹھیک کائنی مجاہد، تو جیڑھے اللہ تعالیٰ دے رستے دے اندر جہاد کرن، حقیقتاً جہاد کرن، حقیقتاً مجاہد ہن، او کہیں دی مخالفت کنوں، کہیں دی طعن کنوں، کہیں کوں مندے کھاوݨ کنوں، جیڑھا کجھ انہیں دی ملامت نہیں کریندے۔ انہیں دی ملامت دا خوف نہیں کریندے، صرف اللہ تعالیٰ دی رضا دی خاطر او جہاد کریندے۔ آپ صلی اللہ علیہ وسلم دا فرمان ہے، ابو داؤد شریف حدیث دی کتاب ہے، فرمایا کہ جتھاں مسلمانیں دی تعداد 12000 ہے، ایمان والے ہن، عقیدہ ٹھیک ہے، پکے سچے مومن مسلمان ہن، اور انہیں دی شکل و صورت بھی اللہ دے فرمان دے مطابق، آپ صلی اللہ علیہ وسلم فرمان دے مطابق ہے، کوئی دنیا دی طاقت انہیں کوں شکست نہیں ݙے سڳدی، پوری دنیا تے غالب رہسن۔ اڄ ساݙے اندر جے کمیاں ہن، اساں شکست کھاندے پئے سے، اپݨے اندر کریں جے شکست کھاندے پئے سے۔ اڳے اللہ تعالیٰ نے فرمایا، ذلک فضل اللہ یؤتیہ من یشاء، میرا فضل ہے، جے میرے رستے دے اندر جہاد کرݨ پئے، جیڑھا میرے اتے ایمان گھن ہے، میرے دین کوں مضبوطی نال پکڑے پئے، اللہ تعالیٰ دا فضل ہے، جیکوں چاہنے عطا کر ݙیندے۔ اے خوش قسمت ہن او لوگ جے اللہ تعالیٰ دے اتے ایمان گھنن، اپݨے دین کوں مضبوط رکھی کھڑا، اپݨے دین کوں اڳوں تے پھیلیندے پئن اور اللہ تعالیٰ دے رستے دے اندر جہاد کریندے پئن، تو اللہ تعالیٰ دا فضل انہاں کوں عطا کیتی کھڑے۔ واللہ۔